ربنا آتنا في الدنيا حسنة وقنا عذاب القبر وقنا عذاب النار وقنا عذاب سكرة الموت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه، إن الله لا يخلف الميعاد. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إنا نسألك إيمانا مستقيما ودعاء مستجاب ولقاء نصيرا وجنة الفردوس مقيما. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة. الہی بحق بنی فاطمہ تو بر قول ایما کنی فاطمہ، اگر دعوتم رد کنی ور قبول من و دستگاہان آل رسول۔ الہی بحق بنی رسول خدا بخش سارے دعا کر قبول۔ وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد. صلى الله تعالى على رسوله خير خلقه محمد وعلى آله وصحبه قلندر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا جی۔ اچھا جی، یونس صاحب، یہ دعا کیاں منگوائی نے اج؟ اے جناب، سنوکر کلب تیار کرایا نواں سسٹم سارا۔ اچھا، اچھا، سنوکر بورڈ سارے سارے تیار کرایا جناب۔ اے ون۔ صحیح ہے، صحیح ہے۔ چلو ٹھیک۔ یونس صاحب، کتنا خرچہ دے رہے ہیں ترے ٹیبلاں پچھے؟ تقریباً 3 لاکھ اوپر ہی ہویا۔ ماشاءاللہ جی۔ اچھا، 2.75 لاکھ۔ ترے جڑے بورڈز تیار کیتے، صحیح 0 میٹر کری اڑے نے۔ بالکل، چار جی، چار بورڈ تیار کرائے۔ چار بورڈ تیار کرائے۔ ہاں۔ چلو ٹھیک ہے جی، یونس صاحب، چار بورڈ تیار کرائے۔ چلو اساں ہن سنوکراں نی ویڈیو بنانے آں، اساں سالنے آں۔ ٹھیک ہے جناب، اوکے۔ اے جناب، بورڈ تیار ہوئے۔ ماشاءاللہ جی، چنگی شاٹ ماری نے جی۔ اچھا جی، بورڈ تیار ہویا، کیا جا بورڈ تیار ہویا جی؟ بیلنس ویلنس ٹھیک آ؟ بہت اچھا ہے، بہت اچھا ہے۔ اچھا، اچھا۔ راجہ صاحب، کیا حال ہے؟ راجہ صاحب، ہتھ لائی اڑو۔ اے جناب، ترے بورڈ تے ایک چھوٹا بورڈ، چار بورڈ تیار کیتے نے، جس نے 3.5 لاکھ روپیہ انہاں خرچہ کیتا۔ ماشاءاللہ، بہت اچھے بورڈ تیار کیتے نے۔ اے چوتھا بورڈ ہے جی۔ نال ہر سہولت موجود ہے، آئس کریم، بوتلاں، کرپس، ہر چیز ہے اتھے۔ ہیلو۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک امان صاحب۔ جی، جی۔ بورڈ کیسے تیار ہوئے؟ میں کدے کھیڈیا ہی تو جی۔ اچھا، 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 کھیڈے ہی کونی ہو۔ میں اتنے پچھا کہ کھیڈے کونی ہو، مگر بورڈ کیسے تیار ہوئے؟ چلو، یہ ماڑی ویڈیو وچ نہیں اچھنی چاہیے۔ ویڈیو آئی جی۔ واہ، واہ جی، کہتے ہیں بورڈ۔ مارو جنیا شاٹ ہوئے۔ کھاؤ نا جی مٹھیائی۔